سلام كبرات الناي زي يوتيوب شانل تخاتلنا خميت تصنحنا زوان زبلكم حصرتن وانا حبريتات تحزلكم قريب له كساب مودا تحبيركم نصنحوا اما غلا خبير استبهلوا فرحيلتات صتا تخيدوا كساب حجي ابزل خونتات ازيم حدغنياتات استبهلوا 57 اب تحت قصر وعلم زرزر حزنا يلنا بريزيدنت إسياس أفورقي حدقنيا وسانو سينم سالسايت واقع تحيلتات كودو وسينم أبسمرا مخرط الجميرو له نزوها حدقنيا أكايدا أيوني بهالله إدراك استبهاله حدني عرب مربب حبريتا أو كل نجر بتصحي اللي غيلو زي حدا كابتوم زحزنا يمزرزر حبريتا تاتيو إرترا بزعاود بعصب إثيوبيا بزملكت لو معلت صنع ملأخت محلالي فلا منستر زينا إرترا يما نجر مسكال زرق حو مجلتي إرترا بزعبا زرر مربب عصب كرم مجمارو إثيوبيا قريت أخت حتى لو أخت بال كلمة خنا تخمز قمت زريو نايتم جنرالات مقالة زرزر حبريتا دردر وطيلو تأدراداري من مخانوون تفليتالو نتا حبريتا حزنا يلنا نايت امباسادر إرترا مورار قالات قتيلو تا امباسادر بريزيدنت إسياس أفورقي نعيب ببحتي كاب زنقفوني كاب إرترا مرجع بمكيات راي من قنوعن من جيغان مخان مقلاتي كالي يزبل ملأخت محلالفهم نتا حبريتا حزنا يلنا أو إثيوبيا حدش كونات كي تبارع هتصوص نايشم قلنا سرح كسرح أقراوت أو عيد قريبو نتمدلاو كونات نسقاءتم بزملكت جلوال بيس أوبزرفاتوري سفحت أبطاب قريبو إسرائيل كلا يزورنا يكونات وفري أب كتما غازا خفيتا أبز غروا أوان علم كونو تصنحنا يكونات مدب قداماي درجات غبارا يخون كم زله تغليصو ناي حزب غازا ناي موداتا معقوب زخونت كتما غازا بسراويت إسرائيل تخيبا حماس بغوما هل تواغاتي ملسيبو كسا موداتا ناي زمدم سانا صنحو نزرغو حمنا علتاوي فلطات زيناتات من انت خبطحكم لايك شير سبسكرايب مغباري ترسعو أبسمر حدا جنيا مخري كايد كم زلوا حدا السربة حبريتا ملكيتو اتمخري وتدروا بوليتيكا وخوينو نسودانون بزحاوس ملكو نتزوبانا بحدا جنيا نايكونات عنكيل زئتو يخبل تانيحم نتوم ناي جروب تهاجرات عطوقاتن بوليتيكانياتاتن امت خم نوح تمكرو زلون بريزيدنت إسياس أفورقي اب حدا وساني غدات تصميدو ملو سالساي حيلي دالو خم زلون كاب اسمرا زوص حبريتاتات يملكتلو نز غداي بقربات تخاتاتالي نت حبريتا بصحي يلو زبله ادراك استبهال مربب حبريتايو زمربب حبريتا نسودان بزحاوس ملكو بوليتيكاو ناي زوا مراقو أفريقيا ناتخاتلت أبصابات محلالفيو بز مسرت بريزيدنت إسياس حدغنيا حيلي يودون استفلالي بوليتيكاون وتدراون حيلتات يواسون كم زلو اتصبصاب وسيخو እዚ ጉዳይ ሕጂ ኣብ ልዑል ናይ ሕድሕድ ኩናት እትርከብ ሱዳን ብዝምልከት እዩ እቶም ፕሬዝዳንት ብንእሽተይውን እንተኾነ ዓርኮም ዝነበሩ ጠቅላይ ኣዛዝ ሰራዊት ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ናብ ሓደገኛ ጭንቀትን ክእትዎም እዮም ኣብ ኣስመራ ሓድሽ ምድላው ተጀሚሩ ብኣሰናዳእቲ ፕሬዝዳንት ኢሳያስ ወታደራውን ፖለቲካውን መራሕቲ ሱዳን ኣብ ኣስመራ ይማኸሩ ከም ዘለው ተረጋጊጹ ኣብቲ ናይ ቀደም ዘመን ይሄ ወደግ ንብዙሓት ተቃውምቲ መንግስታት ኢትዮጵያ ብረታ ዓጠቁ ዕጡቃትን መዕቀዊ ብምሃብ ደገፍ ዝገብሩ ዝነበሩ ኢሳያስ ሕጂ ድማ ሙሉእ ገጾም ናብ ሱዳን ኣዚሮም ኣብ ሱዳን ኣብ ዘለው ኩነታት ኣብቲ ናይ ሕድሕድ ኩናት بخلت الجنرالات زمرح تواقعت حيلي كم زلن قلت انكلو ابز قروا اوان زوص حبريتاتات زملكتو ودما بريزيدنت إسياس بالعلنت انامو روح زقاصرو كالي سالساي حدش حيلي ابي ارترا يداللو قدم حجي محمد سيد احمد الجاكومي استبهاله جنرال ابا اسمرامس بريزيدنت إسياس ممكارو ارترا 50 شح ملمولات كسلطنم اب سمع بصيحم كون انكلو دحرت سب زدما كالي حدا ناي قدم مرح السودان كاب سودان ناب اسمرا اتي يمخر كم زلو اتي ادراك استبهاله مربو حبريتا اب صبصاو تملكتو ازي سب اب زمن محدار ناي قدم بريزيدنت سودان عمر البشر حلاف قدات تتان اتهاجر كوينو زغلغل كوينو ليتنال جنرال صالح عبد الله غوش يبال ليتنال جنرال صالح عبد الله غوش كابز قروا اوانات ناب اسمرا موصيوم مس بريزيدنت إسياس بصنع كم مخارم حلفو قدم حجم إسياس بمخار إرترا 50 شح سراويت كسلطنم اب سمع مس بصحه محمد سيد احمد الجاكمي اب اسمرا بخالي تراخيوم كم استزرارون تحبريتا ملكيتو اب سودان اب زلنا حد كوينات او زركب جنرال عبد الفتاح البرهان زمرح سراويت تهاجرن بجنرال محمدن حمدا قالون زمرح سراويت تصص حجزن ازوم حيلتات كاب كلتا عامتات زنوحه غزي السودان بزلعله درجه اب زداخم ملكعات نحدحدهم ناتواغون حديوم اب لعل تخالي لعلنت كركو ويكالن اذا خمزيلنا لو دما بريزيدنت إسياس كالي حدش سالساي حيلي وي سراويت زدالو لخناتات يطاطحو خمزلون كاب اسمرا زوت صبصابات يملكتلو ا بوليتيكا سودان ازيم حدغنياتات يوم زبهالو ناي قدم بريزيدنت تهاجر عمر البشر قند سب ليتنال جنرال صالح عبد الله غوش اب اسمرا خوينم نتوم ناي قدم بوليتيكاو بصوتهم من تخاولوا علم انقساس يكايدو خم زلو اذنا ادراك مربب حبريتا اب صبصاب ملكيتو اما قاللومي كبينا حيل صتا وفري كم استخايده تفليتو ابز وفر دما بزحات ازيم زدلي زنورو كبتي غبنياتات اب تحت قطر كم زوعالو تفليتو زم فولي وفري اب تختما تهادينوم اب تحت قطر زوعالو تدليتي غبنياتات اب تختما بقتلت سن عقتان مفناون زمساسلو غبنات توافيرهم زنورو يوم تبايلو حساب حجي اب زلو خناتات 57 اب تحت قطر كم زوعال تفليتو اتمهدان وفري حيلتات صتان دما قصاليو كابزي امونغو اب كالي اخفال ايثيوبيا زدلي زنورو حدغنياتات غبنياتات ون
ከም ዝርከውን ተገሊጹ ሓላፊ ቤት ጽሕፈት ጸጥታ ከተማ መቐለ ኣቶ ረዳሃኝ ፍስሓ ንዶቼ ቬለ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ከም ዘመልክቶ ካብቶም ዝተተሓዙ መንጎ ቅድሚ ሕጂ ብገበን ቅትለት ሰብ ክፍለጡ ዝጸንሑ ተጠርጣሪታት ይርከብዎም። ኣቶ ረዳሃኝ ፍስሓ ንህዝቢ ሻቆለት ዝፈጠረሉ ዝነበሩ ከበድቲ ገመናትን ዝፈጸሙ ዝነበሩ ሰባት ተታሒዞም ኣለዉ። እዞም ኣብዚ ዝነበሩ ጥራሕ ዘይኮኑስ ኣብ ካልኦት ከባቢታት ብዝፈጸምዎ ገበን ተፈሪድዎም ናብ ትግራይ ዝመጹ ብቅትለት ሰብን ዝወንጀሉ እውን ኣለዉ ክብሉ ምዝራቦም እቲ ጸብጻብ ዶቼ ቬለ የመልኪቱ። እቲ ሓላፊ ኣብ መብርሂኦም ካብቶም ዝተተሓዙ ምስ ኣጽዋሮም ዝተተሓዙ ከም ዘለውን ምምልካቶም እቲ ጸብጻብ ዶቼ ቬለ ኣስፊሮም። እቲ ሓላፊ ብተመሳሳሊ ብጉጅለ ተወዲቦም ናብ ዝተፈላለዩ ከባቢታት እናተንቀሳቐሱ ገበን ዝፈጸሙ ዝነበሩ ኣብ ትሕቲ ቁጽር ከም ዝወዓሉ ገሊጾም። ኣብ ዝቐረባ እዋን ጥራይ ኣብ መቐለ 5 ሰባት ናይ ምዕጋትን ምጥፋእን ጥቆማን ፖሊስን ከም ዝበጽሐ ዝገለጸ ፖሊስ መቐለ ብወገኑ ናይ 3 ሰባት ኩነታት ከም ዝተፈለጠን ናይቶም ካልኦት ግና ክሳብ ሕጂ ይጻረ ከም ዘለውን ገሊጹ። ናብ ዝቕጽል ዜና እንተሓልፍ ድማ ሰራዊት ትግራይ ናይ መወዳእታ መጠንቀቕታ ሂቡ። እቲ ሰራዊት ጻውዒትን ምድሓን ተቐቢልና እንመጸለና ክብል ገሊጹ። ክሳብ ሕጂ ስቕታ መሪጽና ጸኒሕና ኢና በዓለይትን ብምጥቃምን ተታሊሎም ነቲ ቃልሲ ንምጥላፍ 24 ሰዓት ዝጽዕሩ ውሽጣዊ ባንዳታት ክሳብ ነጻሪና ክብል እቲ ሰራዊት ኣብቲ ዝሰደዶ ናይ መወዳእታ መጠንቀቕታ አመልኪቱ። ሰራዊት ሰላም ትግራይ ናይ መወዳእታ መጠንቀቕቱ ዝበሎ መልእኽቲ ኣመሓላሊፉ። እቲ ሰራዊት ህዝብና ካብ ዝንላዕሊ ክሳቀ ከሎ ስቂልና ኣይንርእን ኢና ክብል መጠንቀቕታ ሂቡ። እዚ መጽእ ድማ ኣብ ራያ ህዝባዊ ተቃውሞ እናበረኸ ኣብ ዝመጸሉ እዋን እዩ። ናይ ትግራይ ሰላምን ሓይልን ኣብ ዝሰደዶ ናይ መጠንቀቕታ መልእኽቲ ህዝብና ካብ ጸላኢ ከድሕኑና እዮም ኢሉ ዝኣመኖም ዕጡቃት የቀትልን ኣካላዊ ጉድኣትን የወርድን ከም ዘሎ ኣሰካፊ ኢሉ እቲ ሰራዊት ነዚ እናርኣየ ስቕ ከም ዘይብለ ጠንቂቁ። ኤርትራ ብዛዕባ ወደብን ዓሰብን ኢትዮጵያ ብዝምልከት መግለጺ ኣውፅያ። ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ዘርግሕዎ መግለጺ ኤርትራ ብዛዕባ ዝርርብ ወደብ ዓሰብን ቅድሚ ምጅማራ ይቕሬታ ክትሓተለዋ ዝብል መርገጺ ከም ዝወሰደት ዘርኢ እዩ። ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ብቐንዱ ብዛዕባ ቀይሕ ባሕሪ ኢትዮጵያን ኣብ ዘመሓላልፍዎ ናይ ሎም መልእኽቲ ንኢትዮጵያ ብሰፊሕ ጠቒሶም ኣቶ የማነን ኣብ ታሪኻዊ ኩነታት ኢትዮ ኤርትራ ዘተኮረ ሰፊሕ ትንተና ኣታሒዞም ኣብ ዘካፈልዎ መልእኽቲ ነዚ መልእኽቲ እዚ ኣመሓላሊፎም። ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ኣብ ወግዓዊ ገጽ ትዊተሮም ኣብ ዘካፈልዎ ኣብ ትሕቲ ኣብ ዝርከቡ ቤት ጽሕፈት ዝተመሓላለፈ መግለጺ ካብ ዘመን ንጉሳዊ ስርዓት ሃይለ ስላሴ ጀሚሩ ክሳብ ሕጂ ኣብ ልዕሊ ኤርትራ ዘነጸሩ እዮም ዝበልዎም ተስፋሕፋሕቲ ዝኾኑ ወቐሳታትን ኣቕሪቦም። እቲ መግለጺ ኣብ ዝተፈላለዩ እዋናዊ ምምሕዳራት ኢትዮጵያን መሬት ኤርትራን ንምምጣል ዝተፈላለዩ ፈተናታት ከም ዝነበረ ብምጥቃስ ይወቕሱ። እዞም ፈተናታት እዚኦም ከይሰለጡውን ሕጂ እውን ካብ ታሪክ ከይተማሃሩን ኣህጉራዊ ሕግታት ብምጥሓስ መሬትና ብሓይሊ ንምውሳድ ምድላውን ይግበር ኣሎ ብምባል ኤርትራ ወቐሳ ኣቕሪባ። ኣብዚ ሕጂ እዋን መንግስቲ ኢትዮጵያ ብዛዕባ ወደብ ዓሰብን ደጋጊሙ ዘልዕሎ ዘሎ ጉዳያት ኣብ ልግስን ምቕባል ዝተመርኮሰ ብዝተፈላለዩ ሸርሕታት ዝተመልአ ምዃኑ እቲ መግለጺ የምልክት። ብፍላይ ድማ ኣብዚ ሕጂ እዋን መንግስቲ ኢትዮጵያ ብዛዕባ ወደብ ዓሰብ ደጋጊሙ ዘልዕሎ ዘሎ ጉዳያት ኣብ ልግሲ ምቕባልን ዝተመርኮሰ ብዝተፈላለዩ ሸርሕታት ዝተመልአን እዩ ብምባል ኤርትራ ወቐሳ ኣቕሪባ። ብፍላይ ኣብ 2018 ኢትዮጵያን ኤርትራን ብኣዋጅ ኣስመራ ዝምድናን ምስ ሓደሳ ኤርትራ ኣብ ልግሲ ምቕባልን ተመርኩሳ ንኢትዮጵያ ናይ ባሕሪ ኣፍ ደገ ንምሃብ ኣብ ስምዕ ከም ዝበጽሐት ገሊጻ። ኤርትራ ናይ ሎም መግለጺ ኤርትራ ኢትዮጵያን ኣብ ደረጃ ሃገር ዝምድና ካብ ዝጀመራሉ ዝተሻኸረ ዝምድና ምኽንያት ኢትዮጵያን ሉዓላውነት ግዛኣታት ሓድነትን ኤርትራ ምጥሓስ ኢላ ኣብ ሉዓላውነት ግዛኣታት ሓድነት ኤርትራ ዝኾነ ይኹን ዘተኽህሉ ከም ዘይኽእልን ዝገለጸት እቲ መግለጺ ብተወሳኺ መን ምስ መን ይዘራረብ እቲ ዘተኸ እንታይ ይሽፍን ዝበሉ ሕቶታት ኣልዒሉ። ኤርትራ ኣብ መግለጺ ዝኾነ ይኹን ዝርርብ ቅድሚ ምጅማሩ ሉዓላውነት ምኽባርን ቅድሚ ሕጂ ብዛዕባ ወደብ ዓሰብን ካብ መንግስቲ ኢትዮጵያ ዝተመሓላለፉ መልእኽትታት ሕቶታት ናተ እዩ ዝበለ ብወግዓዊ ምፍራስን ይቕሬታ ምሕታትን ቅድሚ ኩነታት እዮም ኢላ። ንኢሳያስ ተለኣኸ ናይ ምርጫ ሕቶ ናይቲ ኣምባሳደር ኤርትራ ምውርዋር ቃላትን ቀፂሉ ኣሎ። እቲ ኣምባሳደር ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ንዓይ ብብሕቲ ካብ ዝነቕፉኒ ኣብ ኤርትራ ምርጫ ብምክያድ ጥራይ መንቁንዕን መንን ድማ ጌጋ ምዃኑ ምግላጽ ይከኣል እዩ ክብል መልእኽቲ ኣመሓላሊፉሎም። ኣምባሳደር ኣሜሪካ ሚኒስትራት ዜና ኤርትራ ብተኸታታሊ ሓደ ንሓደ ዝወቅስ መልእኽቲ እናለኣኹን ከለዉ ነቲ ብርቱዕ ተቃዋሚ ፕሬዚዳንት ኢሳያስ ዝኾኑ ፕሬዚዳንት እውን ብጽቡቕ ዓይንን ዘይረአን ኣምባሳደራት ኣሜሪካ ቲቦር ናጊ ፕሬዚዳንት ኤርትራ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ናይ መወዳእታ ሰዓታት እዮም ዘለዉ እቲ ዝተረፈ ስራሕ ነቲ ዝጠፍእ እንደልየሉ ሬሳ ነልዕለሉ ነቶም ግዳያት እንምልሰሉን ግዜ እዩ ክብል ምግላጾም ይዝከር። ነሲዑ ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ነቲ ኣምባሳደር ኣብ ዝሃብዎ ወግዓዊ መልሲ ናይ ኤርትራ ናጽነት ቃልሲ ጀመሩሉ 60 ዓመት ምቕራቡ ስዒቡ ስጋኣት ዘእተዎም ጸላእትን ፍርሖም ይንጸባረቐሉ ክብሉ እዮም ወቂሶም። ኣምባሳደር ቲቦር ናጊ ድማ ናይ ዝመርኣዮም ዝበልዎ ሚኒስትር ዜና ኣብ ልዕሊ ኤርትራ ዘለዎም ናይ ጸልኢት ነቲ ናይ ናጽነት በዓል ስዒቡ ተባርዒ ክብሉ ነቲ መልእኽቲ ናይ ኣምባሳደር ነጺጎሞ። ብተመሳሳሊ ካብ ወገን ኤርትራ ካሊእ ወቀሳ ዝቐረበሎም ኣምባሳደር ቲቦር ናጊ ኣብ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ሓላፍነት ቦታ ዝርከቡ ኣምባሳደር ኤርትራ ሶፊያ ተስፋ ማርያም ኣብ ትሕቲ እዚ መልእኽቲ ሓሳብን ኣስፊሮም እንከለዉ ኣምባሳደር ኣሜሪካ ትብዓት እንተዝህለዎም ካብ ዘሎ ኩነታት ተበጊሶም ክወቕሱ ዝነበሮም ንኢትዮጵያ እዩ እንተኾነ ግና ትብዓት ስለዘይብሎም ኣብ ልዕሊ ኤርትራ
ኤርትራ ተላዒሎም ክብላ መኽሳሰን ይዝከር ኣምባሳደር ቲቦር ናጊ እቲ መልእኽቲ ኣብ ዝተዘርግሐሉ ትዊተሮም ኣቢሎም ነዚ ወቀሳ ወጋዓዊ መልሲ ሂቦም ሕጂ ካብ ወገን ኤርትራ ዝተወሃበ መልሲ ንባህርይ ምጽላዎምን ምንኣስን እምበር ነቶም ዝቐርቡ ሕቶታት መልሲ ይኸውንን ኢሎም እቶም ኣምባሳደር ወሲኾም እዚ ሁሉ ክተዓየድልን እዩ መልሲ ቀሊል እዩ ፕሬዚዳንት ኤርትራ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ኤርትራ ምርጫ ይካይዱ ሽዑ እቲ ፍልሊ ክንጸርይ ኢሎም ኣምባሳደር ቲቦር ናጊ ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ምርጫ ይካይዱ ክብሉ ብመልክዕ ብምውራድ እዮም ነቲ ሕቶ ቀሪቦም أمودات رأسنا سراويت إسرائيل نختم غزة نيمو قطار وفرقم جمرة فليتو السراويت سقوم تحد السيوم من كساس يفتسمو كم زل الرجاجيتو كابينة إسرائيل منستر من كل خال إسرائيل نختم غزة نيمو قطار كم زو سنة ذكريو نسعبو سفيح مدلواتن كجبر دحر متنحو اتوفري بوقع وخمسة جمرة لومي السراويت بوقع فليتو كامشت سولس جميرو سراويت إسرائيل نختم غزة إن خببن نتخببا إن تقوم كم زمت تجاريتو اتنا إسرائيل سراويت ناب كتم غزة إن قربة أو زمت عتوقات فلسطين وجل حماس بقوم حالة واقعت ملسيبو نسعبو سراويت إسرائيل أوزو صو مجلسي سوساش حزقانو تتابعيتو وتدراوي نجداج كتت كم تتطوع جاليتو السراويت سوساش تتابعيتو وتدراوي كساب زقط على مسكرم ناب جنبارو كينات كم زياتو انت جلت أون نيتانا هلومي أو زم حلال فوت إزاز توفري كابت تحسبه جزء كفتن بمحتاج يوم تتابعيتو وتدراوي نختم غزة نمحز كم تتطوع تجاليتو 1 مليون هزبيز نبرة لاز نبرت كتم غزة كاب كالي خفال غزة بستفلا لي ملكو بزحلفه متقعت سراويت إسرائيل أنت أراو سلام زنبرة يا سراويت غزة على أزاز إسرائيل أين تبن أين عجسن قدامي درجة وفري جميرنا لنا خبلو غلو زغطلنا يكونات وفري منجدي نمسراجن تنكا وسقومت إتسراويت أبكا وختما غزة يفتسمو خمزة لبريهم إسرائيل كتما غزة ناي حماس حيال مكلا خليئة تبل كساب حجي أبزو خوينات كاب سلسة زورن لعلي مفنقال زقات أمم غزاوين ناي موداتها معقوبيهم إياه حبريتاتات نلوم زحزنايم زيوم مسلميرم لايك شير كومنت بمقار نشانلنا دقفكم كتقلتوا نابلنا مسكالوت حبريتاتات تمريسنا خصاب نرخب سلام نابلنا نسانا بتوكم لا تحتو قريبهم